السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، سݙے پئے ساݙا یوٹیوب چینل جڳاں دا منڈا تے جنہاں جنہاں ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کریں مزیدار تے نویں ویڈیو شروع۔ ٹائم تقریباً 8 دا تھی ڳئے۔ میں ویندا پیاں اݙے تے، کیونکہ گھروں بائیک منگائی، او بائیک چاوݨ ویندا پیاں۔ میٹرو دے اتے تہاکوں اڄ ایندا وزٹ کرویندے ہیں۔ اچھا یار، ولاگ بݨیندا ودا ہم، ولا ہک بھائی مل ڳئے۔ تے میݙے کول پچھدے پئے تیݙے کتنے لائک فالوور ہن؟ میں اپݨے ݙسن، میکوں آہدے میݙا 1 ملین لائک ہے پیا تے 2,70,000 فالوور ہن پئے۔ جی ہاں۔ اتھاں ڳیا، اتھاں میں ݙسن ہوا کہ یار میݙے اتنے، تیرے اتنے۔ یہ بھائی بھی میرے ساتھ ہیں۔ یہ بھائی بھی ان کے ساتھ ہیں بڑے۔ السلام علیکم برادر، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ کہاں جا رہے ہیں؟ ہم اپنے گھر جا رہے ہیں۔ پتوکی۔ ہم لگے ادھر سے نیا فون لینے آئے تھے۔ لاہور سے فون لینے آئے تھے؟ جی، جی۔ کون سا فون؟ یہ لیا ہے میں نے اوپو رینو 14۔ اچھا۔ ٹک ٹاک کس سے بناتے ہیں؟ آئی فون پہ۔ یہ دیکھو، آئی فون میرے پاس ہے۔ کون سا؟ یہ ایکس ایس میکس۔ بھائی کے پاس ایکس ایس میکس ہے۔ اگر بھائی کا کوئی ویور دیکھ رہا ہے تو ہمیں بھی یار لائک کر دو، بھائی کو لائک سبسکرائب کر دو۔ شیئر کرو۔ Thank you. Metro دے سامݨے آ ڳئے ہیں یار، پتے تے ویڈیو بݨاوݨا الاؤ ہے کونی، اڳاں ویسوں تے پتہ لڳسی۔ اے لفٹ وغیرہ ویندی پئی، لفٹ توں اتے ویسوں۔ بڑا مزہ آندا یار ایندے اتے۔ اڳاں جے اندر ویندے نا، اتھاں ویڈیو الاؤ کونی۔ میں کوشش کریساں ویڈیو بݨاوݨ دی، لیکن ہے مشکل۔ اے ایندی انٹرنس ہے پئی، بڑا صاف ستھرا ماحول، صفائی والے بندے 24 گھنٹے ودے ودن۔ اتھاں اندر ٹپݨ توں پہلے میں کیمرہ بند کر ݙیساں، وت میں مطلب چھکی گھنن۔ یہ پھر دوسری لفٹ آ گئی ہے، کیونکہ یہ بہت زیادہ اوپر جانا پڑتا ہے۔ اب دوسری لفٹ سے ہم آگے جا رہے ہیں۔ اس سائیڈ سے جو ہے پڑا اس طرف کی جاتی ہیں، اور اس سائیڈ سے جہاں ہم جا رہے ہیں یہ اس طرف کی جاتی ہیں۔ مطلب تہاکوں میں سرائیکی سمجھاواں تو اوں سائیڈ تے ونڄو تو علی ٹاؤن دی طرف ویندے، ایں سائیڈ تے ونڄو تو ڈیرہ گجراں والی سائیڈ تے ویندے۔ اساں ڈیرہ گجراں والی سائیڈ تے ونڄݨے پچھاں۔ اس ٹرین تے نا ٹائمنگ ݙسیندے نے، ݙیکھو جیڑھی پہلی ٹرین آوݨی ہے او 5 منٹاں چ آوݨی، جیڑھی ݙوجھی ٹرین آوݨی ہے او 12 منٹاں دے وچ آوݨی ہے۔ یعنی کہ ساکوں تقریباً 5 منٹ ہالے ویٹ کرݨا ہے۔ اے تلے سارا روڈ ہے پیا۔ تہاکوں میں اتھوں ݙکھاواں۔ موبائل ڈیٹا دا بچݨا کونی اتھاں۔ اے اس سائیڈ والی ٹرین آ ڳئی جیڑھی ان تے ونڄݨی ہے۔ ساݙی انوں آسی، اے پراں ویندی پئی، جیڑھی ساݙی ہوسی او انوں آسی تے ان تے ویسی۔ بس ہݨ 5 منٹ ویٹ کرݨے ہیں، جس ٹائم او آسی وت اساں ٻہہ کے ویسوں، مطلب ویسوں۔ ایندے اتے نا ٹائم ݙکھیندے پئن 1 منٹ دا۔ ݙیہدے ہیں ایگزیکٹ 1 منٹ دے وچ ٹرین آندی ہے یا نہیں آندی۔ کیمرہ چلدا پئے، ہمیں پتہ لڳ ویسی۔ اس سائیڈ تے کر کے ݙیہدے ہیں۔ ہالے اتے 1 منٹ آندا پئے۔ اے دروازے ہݨ آپے کھلسن۔ پہلے ٻاہر والے نکلدن، ولا اندر والے۔ اے سڑکاں نظر تہاکوں آندے پئے ہوسن، اساں اتنی اونچائی تے ودے ہیں۔ سامݨے ایندے وچ ٻاہوݨ دی جگہ بالکل کونی، بالکل فل ہے پئی، تاں واسطے اساں کھڑے ہیں۔ اے جیڑھے تہاکوں ساوے پیلے نشان نظر آندے پئن نا، اے اتھاں ݙسیندن بھئی تساں ہݨ فلانے سٹیشن تے پہنچ ڳئے تے فلانے سٹیشن تے پہنچ ڳئے وے۔ کہیں ویلے بندے کوں پتہ نہیں لڳدا گݙی کتھاں پہنچے، تے اتھوں ݙیکھ کے بندہ اندازہ لا سڳدے بھئی اساں کتھاں پہنچ ڳئے ہیں۔ اے جیڑھا بٹن ہے، اے ایمرجنسی بٹن لڳا ہویا ہوندے۔ تے اے سامݨے ایل سی ڈی ہوندی، ایندے وچ او ٻولیندی ودی ہوندی ہے۔ احتیاطی تدابیر اساں کیا کرنی، کیا نہیں کرنی۔ ایندے وچ یار نہ اساں ٻول نہیں سڳدے، کیونکہ خاموشی اختیار کرنی ہے۔ کیمرے وغیرہ لڳے کھڑے ہن، چالان تھی ویندے۔ اینوں سائیڈ تے لکھا وی کھڑا ہوسی، خاموشی اختیار کرے۔ اس وجہ توں میں وائس اوور کریندا پیاں، اے زوم کر کے تہاکوں میں ݙکھیندا پیاں، خاموشی اختیار کرے۔ اے جیڑھے ہینڈل ہن نا، اتھوں بندہ پکڑ کے کھڑ ویندے، جیڑھے ٻہہ ویندن، ٻہہ ویندن، جنہاں کوں سیٹ نہیں ملدی، او کھڑ ویندن۔ ٻاہر آ ڳئے، اس روڈ دے اتے اساں ونڄݨا ہے، تھوڑا جیہا پیدل سفر، اس روڈ تے ویسوں، آ ویسی آپے۔ جس ٹائم بندہ اتے ویندے تے اس واسطے لفٹ لڳی ہوئی ہے، جیڑھے اساں تلے لہݨے ہیں تے تلے واسطے ساݙے واسطے سیڑھیاں ہوندیاں، کیونکہ چڑھݨ وچ مسئلہ ہوندا ہے، لہوݨ وچ ایݙا مسئلہ کونی ہوندا، تاں واسطے سیڑھیاں توں تلے ویندے پئے ہوں۔ اتھاں ولاگ بند کرݨے ہیں، سامݨے کھڑے ہوندے، انہیں سیٹی مار ݙیسن۔ تلے موبائلاں والی مارکیٹ وغیرہ، موٹر سائیکل کافی زیادہ کھڑے ہیں۔ ویسے لفٹ وی لڳی ہوئی ہے، لفٹ وی یوز کر سڳدے ہیں، لیکن نہ کریندے، او معذور افراد واسطے ہے بݨی ہوئی۔ اساں اتھوں لفٹ توں تلے ویسوں، جیڑھی اے پئی ہے سیڑھیاں والی لفٹ۔ ایہو میٹرو سٹیشن ہے، اتھوں لتھے ہیں، اتھوں وت آئے ہیں، اتھوں وت سیڑھیاں توں تلے آ ڳئے، سامݨے لفٹ ہے پئی۔ لفٹ اساں استعمال کونی کیتی۔ ݙسیسو بھئی تہاکوں اوری لائن دا سفر میرے نال کر کے کیویں محسوس تھیندا پئے۔ اے ساری نا تلے موبائلاں والی مارکیٹ ہے، کور گھنو، نویں موبائل گھنو، ریپیئر کراؤ، ہر شے مل ویندی۔ لیکن خاص خیال کرنا ہے، اتھاں چوریاں اتنیاں زیادہ تھیندیاں نا، تہاݙی سوچ ہے بھئی۔ میں تاں واسطے جو ہے موبائل اپݨے ہتھے رکھی ودا، تے کیش ٹوٹل میرے کول 70 روپیہ ہے۔ رش چیک کرو تساں۔ اے سڑک دے اتے موبائلاں والی مارکیٹ ہے تے ٻاہروں موٹر سائیکل ݙیکھ کے تہاکوں اندازہ تھی ونڄݨا چاہیدا کہ اتھاں کتنا زیادہ رش ہوندا ہوسی۔ ہک واری زندگی چ توں موبائل گھدا ہے، لیکن ولا اے غلطی نہیں کرݨی توں موبائل گھنݨ آلی۔ تساں آکھیا ہے، تساں بھاویں جس ٹائم چاہو نا آ کے چینج کروا سڳدے ہو۔ اساں فکس گھنٹے بعد موبائل چینج کرواوݨ ڳئے، اس بندے کوں 5000 روپیہ کٹا ہے۔ میں توبہ کیتی، میں آکھیا 2-4 ہزار مہنگا گھن گھنوں، لیکن نواں ڈبہ پیک بندہ موبائل گھنے، اتھوں ولا نہیں گھننا۔ اݙے دے اتے میں پہنچ ڳیا، جیڑھا سامݨے ݙیہدے پئے وے، اے ہے رہبر ٹریول، تے جیڑھا میرے پچھوں ݙیہدے پئے وے، اے ہے پیا نیازی اݙا۔ تے وقاص ہی آندا پئے، اوکوں وی چا کے ونڄݨا ہے، ݙوجھی میں اپݨی بائیک چاوݨی ہے، او وی چاوݨی ہے، ہݨ اوندا انتظار کریندا کھڑاں، او آوے، ولا بائیک چا کے اساں لڳے ویسوں۔ اڄ میں اپݨے فلیٹ توں گھن کے اݙے توݨی ٹوٹل 30 روپے بھر کے آیا اورنج لائن دے اتے۔ جس ٹائم میں فرسٹ ٹائم لاہور آیا ہاں نا، اݙے توں گھن کے میں اپݨے روم توݨی 400 روپیہ بھر کے ڳیا ہاں۔ جس ٹائم بندہ جیڑھی جاہ تے رہندا ہے، اوندی معلومات وی آوݨا شروع تھی ویندن، پتہ ہی لڳ ویندے بھئی کیویں آوݨے، کیویں ونڄݨے۔ کیونکہ اورنج لائن دا کرایہ ٹوٹل 30 روپے ہے، جتھاں مرضی لڳے ونڄو۔ لیکن جݙاں میں پہلے واری اتھاں آیا تاں میں موٹر سائیکل والا گھن ڳیا، میرے کول 400 روپے گھدا ہئی۔ سامݨے ہے پیا بلوچ کارگو آفس، اے ساݙی بائیک کھڑی ہے، ونڄ کے اندر سلپ وغیرہ ݙکھیندے تے چا کے ول ویندے۔ موبائل ݙے ݙتے اور سلپ چیک کریندے پئن، انہوں جنہاں نوں کنفرم تھیسی کہ بائیک واقعی میری ہے، اس ٹائم میرے ہینڈ اوور کر ݙیسی۔ بڑی او سامݨے باہر۔ اے سلپ ساکوں مل ڳئی ہے، ایندے نال اے NOC لڳی ہوئی ہے۔ اڄ کل بائیک وغیرہ بھیجݨی ہووے، پہلے تھاݨے دے وچ نا NOC بݨواوݨی پوندی ہے۔ کھول کے چابی شابی کڈھ کے ول ویندے پئے۔ وقاص صاحب ہوݨی آ ڳئے۔ السلام علیکم۔ طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک، الحمدللہ۔ اڄ تاں رنگ روپ ہی ٻئے ہن۔ وٹاوݨے پوندے۔ کیا بات ہے۔ اچھا، مرشد آ ڳئے، انشاءاللہ وت گھر ونڄ کے ملدے ہن، اساں روانہ تھی۔ اݙے توں واپس آئے ہیں سدھا اتھاں پپو ٹکیاں والے۔ بھکھ کافی زیادہ لڳی ودی ہے تے مرشد کوں بھکھ لڳی ودی ہے۔ میں چلو روٹی شوٹی کھا گھنوں، ولا گھر لڳے ویسوں۔ نال ہی پیا گھر۔ کھاندے تاں آؤ ساتھ بسم اللہ کٹھی کھانے، نہیں تاں اساں کلے کلے کھاندے پئے۔ جیڑھے اے ڳیا ہئی تے اے ٹکیاں کھا کے ڳیا ہئی، آئے تے اے ٹکیاں کھاندے پئے، کیونکہ کافی زیادہ مشہور ہیں، کافی زیادہ مزے دے ہیں، تاں واسطے کھاندے۔ یہ خان بھائی ملے ہیں، کہتے ہیں آپ ہمیں ویڈیو کے اندر نہیں لے کے آئے۔ میں نے کہا سر نوکر، آپ کے بچوں کے بھی ہم نوکر۔ تو خان صاحب آ گئے ہیں، اور کوئی ہمارے لائق حکم؟ جزاک اللہ۔ اچھا دوستو، ہݨ سمدے پئے ہیں، ٹائم تھی ڳیا 12 وڄ کے 33 منٹ دا۔ تھوڑا جیہا پڑھݨا ہئی، ݙیکھو بیگ نال پئے، یقین تہاکوں نہ آوے تاں پڑھ گھدے، مطلب کل ٹیسٹ جمعہ ہے پیا اور لکھ کے ونڄݨے، او لکھے۔ ہݨ ونڄ کے تلے موٹر سائیکل تے بھی کھڑا ہے، تے بس سمدے پئے ہیں، صبح ملاقات تھیسی۔ اللہ حافظ۔ Welcome back viewers, صبح تھی ڳئی الحمدللہ، اڄ جمعے دی ݙیہاڑ ہے، اٹھے ہیں، کھاندے تے اتے کھڑے ہیں، ریڈی تھئے کھڑے ہیں یونیورسٹی واسطے۔ ٹائم تھی ڳیا 9:30 دا۔ اتنی سوہݨی نیندر آئی پئی نا، بھاویں بندہ راتی جتنا جلدی وی سمے، لیکن فجر نال ساراں کوں چس دی نیندر آئی پئی ہوندی ہے۔ لیکن مجبوراً میں اٹھاں، میکوں سسٹر کال کیتی ہے کہ اٹھی پو، میں اٹھاں، دھاں دھو کیتی، تیاری کر کیتی، تیاری کر کے جو ہی میں نکلݨ لڳا تے اے میم ساݙی دا میسج ہے، I am in training, unable to take class۔ میں ٹریننگ دے وچ ہاں پئی تے میں کلاس نہ گھن سڳدی۔ 3 گھنٹے the class ہے پوری، مطلب 10 توں گھن کے 1 وڄے توڑی۔ میم اگر 5 توں 10 منٹ پہلے میسج کر ݙیندی نا، 3 گھنٹے نیندر کر گھنوں آرام نال، لیکن ہݨ نہ سمدے، ہݨ ستے تاں وت اوں آکھے اٹھی نہ سڳسوں۔ ہݨ ہک کلاس راتی ہی سمسوں انشاءاللہ۔ اے چڑی مصروف ہے۔ اوئے، اے کنے نے؟ اے کنے نے؟ اے کنے نے؟ اڄ جمعہ ہئی، الحمدللہ جمعہ پڑھ گھدے، تاں رش ہے کہ سارے یار دوست جمعہ پڑھ کے نکلے ویندے۔ اتوں ساݙی یونیورسٹی دا ماحول کجھ اس ٹائپ دا لڳدے۔ اور ساݙی یونیورسٹی وچ ووٹ ہن پئے، جیڑھا جیت ڳئے اوکوں پھلاں والے ہار شار پوائن، اوندے نال سیلفیاں وغیرہ چکیندے کھڑے۔ یہ میری میم کے پارسل آئے تھے، انہوں نے مجھے بھیجا تھا پارسل لینے، 50 ان کا بچ گئے، اب ان کے آفس میں رکھ دیتے ہیں۔ ٹائم تھی ڳئے 3 وڄ کے 32 منٹ دا۔ کلاساں وغیرہ سارے گھن گھدن جتنے ہیں، جمعہ پڑھ گھدے الحمدللہ، سارے کم وغیرہ کر گھدن۔ ہݨ ساکوں کوئی کم کونی، ہݨ اساں گھر ہی ونڄݨا ہے، گھر ونڄ کے ریسٹ وغیرہ کرݨے ہیں۔ کل وی چھٹی ہے، پرسوں چھٹی ہے، ولا سوموار ݙیہاڑ انشاءاللہ آسوں واپسی۔ اے ساریاں بساں وغیرہ کھڑیاں، جیڑھے ٻالاں شالاں کوں چا کے ویندن۔ تے اڄ دا ولاگ کریندے تھیں اینڈ۔ اگر ساݙے ولاگ چنڳا لڳو ویسے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے آوݨ والی ویڈیو لازمی ݙیکھسو۔ تب تک کے لیے اللہ حافظ۔